کڑورنا کونو مکان کڑورنا کونو مکان ستا مقام منور مرحبا مرحبا یا مرحبا مرحبا یا مرحبا مرحبا یا مرحبا نازنین محبوب دا نازنین محبوب دا اللہ اکبر مرحبا مرحبا یا مرحبا سوک چه پچا بندی عاشق وی داغا صفت پہ خلگی بلکہ کلا زان سر لگیاوی او اغا صفت زان سر وی هم اغی که ورطا یو مزر ازی دا سیدہ کنا مونگا طول دا نبی کریم صلی اللہ علیہ وسلم امتیانیو او عاشقانیو یو کنا دا مرحبا ما سروائے صحیح دا جی مدینہ منورہ کی واللہ دے باب ارزم دا طول و نصیب کی و کلا کلا کیفیت نہ برابری کی دا باوجی رحمت اللہ علیہ دا نات ما ترایات شو آغازے کی چکل السلام دا ورطلما پا اللہ باورو کے چی بالکل تحدیث بن نعمت ویما چکل دا باباجی رحمت اللہ علیہ دا اشعار التمازان سر گنگناہٹ کی شروع کرل نو بیا دا باباجی اشعار دا سترگو اغا رودون اغا جاری کرل او باباجی رحمت اللہ علیہ پا دے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تا عجیبہ گزارشات کئی عجیبہ اغا صفت کئی چی سڑے ورطا حیران چی تو دا سے تصور بجوڑ کو چی مونگا پا مدینہ منورہ کی یو روزے مبارک سر نزدی یو او دانات مونگا حل توایو زان سر بیم وایو محبت لزیاد چی صحیح دا کہنا جزاکم اللہ نازنین محبوب دا اللہ اکبر مرحبا مرحبا یا مرحبا الصلاۃ والسلام اے صاحب خلق عظیم الصلاۃ والسلام اے صاحب خلق عظیم اے دا گمراہانو اے دا گمراہانو ناپوہانو رہبر مرحبا مرحبا یا مرحبا مرحبا یا مرحبا مرحبا یا مرحبا نازنین محبوب دا اللہ اکبر مرحبا مرحبا یا مرحبا الصلاۃ والسلام اے شمع بزمی انبیاء الصلاۃ والسلام اے شمع بزمی انبیاء تاد جملہ مرسلانو تاد جملہ مرسلانو رب اکڑ افسر مرحبا مرحبا یا مرحبا مرحبا یا مرحبا مرحبا یا مرحبا کلورنا کونو مکستا مقام منور مرحبا مرحبا یا مرحبا روسیایم بیلتامی زید اسری نیشت دے روسیایم بیلتامی زید اسری نیشت دے شفیع المذنبین
اے شفیع المذنبین پورز د محشر مرحبا مرحبا یا مرحبا مرحبا یا مرحبا مرحبا یا مرحبا کلورنا کونو مکان کلورنا کونو مکان ستا مخام منور مرحبا مرحبا یا مرحبا بیلتا پدوالو کونو نالرم مقصود بل بیلتا پدوالو کونو نالرم مقصود بل غالما مرحم لتا غالما مرحم لتا دزڑا پپر ہر مرحبا مرحبا یا مرحبا مرحبا یا مرحبا مرحبا یا مرحبا نازنین محبوب دا اللہ اکبر مرحبا مرحبا یا مرحبا مدینے پس مزڑا خوگی بیا دیر میں ہغا پاک حرم یادی بیا دکرم دریاب در باب پایان دے پورت لو زمونگنا کمیگ بیان مونگنی والسترگستا پلوی کرم دی پادیدن چه دا حضرت مڑیگ بیا دا سبابا دا درب دا پار ورشاہ وایستا بے نوادیر کڑیگ بیا یو ساعت بی بازار عید ورنکڑما ستا حرم تچ گدا رسیگ بیا واللہ زار کڑما ترے اتا والا جنتا کلورای دے روزہ خکاریگ بیان دا جنت حوران والار دی تماشیتا مشتاقان پا محبت جڑیگ بیا ستان بیا محمد امین والی خاوندہ چه روزین دا حضرت زاریگ بیان ستان بیا محمد امین والی خاوندہ چه روزین دا حضرت زاریگ بیان کلورنا کونو مکان ستا مخام منور مرحبا مرحبا یا مرحبا پا ہزار تعظیم دب میں فرش دسترگو خور دے پا ہزار تعظیم دب میں فرش دسترگو خور دے دا محمد امین اے دا محمد امین محبوب دل بر مرحبا
मरहबा मरहबा या मरहबा मरहबा या मरहबा मरहबा या मरहबा कलोरणा कौनो मकान स्ता मकाम मुनव्वर मरहबा मरहबा या मरहबा।